وأنا ما قوت هندبتين مالي في بيتها يسي مسكين ما سا يوم ما سا سني رامفت جت إنسان جت في تكين يسي تكين سن عمري سات نرامفت هو يجو أبلي سخية أبلي تيتيا وأنا في سولمانو نفيا سيدامو إيه جتشون كنملا ربي سبحانه وتعالى قرآن ساخي ستكجو قول معروف ومغفرة خير من صدقة يتبوها أذى أجا جتش غاريفي يفهمنا ما قدوتو تولا نمت أولته بودر نمسن چنكتو يوخا نمسن اتهمتر الرجع على أجان أما ربي نقول دام قرآن ساخي ستي ولا تبطلوا صدقاتكم بالمن والأذى أجا تولا خيسن كنا تيسن نمسن الرتي واهمت شوفي نمسن miidhuudhaan cinquudhaan hin balleessinaa ni baddii jechuudha. Mee dhaamsa tokko si himuu asirratti hayyuu tokko gaafatame maal jedhee gaafatame addunyaa tanarraa wanni bakhiilarra yookaan dooyinarra hamtuudhaan ni jirtii dooyinummaarra wanni hamtuu ni jirtii jaanii gaafannaan eeyyee je dureessa yookaan arjaa waan namaa godhe san deemee dubbatu je jechuudha. Kanaaf irra hamaan dooyinarra arjaa waan san dubbatu jechuudha. دوينا نمد دوينا مرة خخنة وان كنا سن ديبيه دبتوه شو ما عرفني بيتا أكجان هيوني هي يوم ما ساني رام فتا أمو جتش هي يوم ما سان كيسة إنسان جامي مدا سان كيسة مداوي هن إرام فتو تكينيا أتيك كيسة جتش أتيجتين هن إرام فتو خناب جتشا الربخي نمر راجع بابسيه شو